السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية لو فرونسي براتيك للمستوى السادس من التعليم الابتدائي، يعني الصفحة رقم 9، يعني هذه الصفحة تابعة للصفحة رقم 8. إذا هنا عندنا غرامير كومبليت لو طابلو à partir du texte، يعني أتمم الجدول من خلال النص، يعني النص اللي سبق لنا قريناه في الصفحة 8. إذا هنا قال لنا استخرجوا نون بروبر يعني اسم شخصي، نون كومان يعني اسم مشترك، ان ادفيرب يعني ظرف، ان ادجكتيف صفة، ان بريبوزيسيون يعني حرف جر. إذا إلا رجعنا للنص عندنا يعني لي نون بروبر، عندنا أغاتا كريستي، عندنا شارلوك هولمز، عندنا جيم هاوكين. إذا كاع هادو أسماء دي نون بروبر. دي نون يعني لي نون بروبر هو أسماء شخصية، يعني ما يمكنش تكون عند واحد آخر، يعني بحال الاسم ديال تلميذ أو تلميذة، يعني اللقب هو الاسم، يعني ما يمكنش يكون عند واحد آخر. إذا هنا درنا شارلوك هولمز. في نون كومان يعني نون كومان هو اسم مشترك، يعني الاسم مشترك، يعني هنا درنا لا شومبر. لا شومبر ممكن تكون عند هاد العائلة، يعني هاد الشومبر تارقينو على واحد الشومبر واسع، عائلة أخرى تكون تارقينو على شومبر آخر يعني في صالة أخرى، يعني كيكون الشومبر يعني مغاير ولكن مشتركين في السمية وحدة. إذا درنا لا شومبر. هنا ان ادفيرب يعني ظرف درنا فينالمون. فينالمون. و ان ادجكتيف يعني الصفة درنا vaincu. vaincu. أما حروف الجر فكاينة لا بروبوزيسيون ا، كاينة دو، كاينة افيك. إذا هادوما حروف الجر اللي كاينين في النص. كيستيون نيميرو 2 بريسيز لا فونكسيون دي مو سولين، يعني حدد وظيفة الأسماء يعني اللي دايرين عليهم سطر. إذا هنا on est dans sa chambre، on est on est dans sa chambre، يعني عندنا CCL complément circonstanciel de lieu، لأن لا chambre c'est un lieu. وكنسألو يعني كنديرو السؤال ب او، on est dans sa chambre، إذا CCL. في B on attend le vent، on attend le vent، إذا on attend le vent يعني هنا COD complément objet direct. علاش درنا هنا كومبليمون اوبجي ديريكت وما درناش كومبليمون اوبجي انديريكت؟ لان هنايا مفعول به مباشر، وكاين مفعول به غير مباشر. امتى كيكون؟ اذا سبق يعني المفعول به حرف جر، يعني هنا ملي كيكون شي حرف جر هنا يعني كيكون كومبليمون اوبجي انديريكت. ملي كيكون ما كيكونش يعني حروف الجر هنا راه كيبقى كومبليمون اوبجي ديريكت. هنا في سي on a juste gardé la lumière de la petite lampe. إذن هنايا de la petite lampe يعني هاد الكومبليمون هنا كنقولو كومبليمون دو نون. كومبليمون دو نون. إذن قلنا علاش قلنا هنا كومبليمون دو نون؟ كومبليمون دو نون رجعت علينا على هاد لا ليميير. إذن ان كومبليمون دو نون et un groupe de noms qui complète un nom. qui complète un nom. إذن يعني هاد الكومبليمون يعني هاد مجموعة الاسمية يعني كتعود لينا على لا ليميير، يعني شرحت لينا مزيان لا ليميير. إذن كنديرو سي دي ان كومبليمون دو نون. سي دي ان. دي dit le début du livre il y a une ambiance extraordinaire. إذن extraordinaire c'est un adjectif. adjectif صفة. كيفاش كانت l'ambiance؟ كانت extraordinaire، يعني الصفة اللي عطيناها l'ambiance. إذن adjectif. ندوزو الconjugaison complète le tableau suivant.
تتميم الجدول التالي. إذا هنا عندنا les volets sont fermés. les volets sont fermés. هنايا le verbe هو sont fermés. إذا sont fermés. لو طون فين مصرف هذا لو فيرب؟ في الباسي كومبوزي، يعني مصرف في الباسي كومبوزي. عندنا لوكسيليير وعندنا البارتيسيب. هنايا لو بارتيسيب s'accorde en nom et en genre avec le nom. علاش؟ لأنه مصرف مع être. إذا الانفينيتيف ديال هاد الفيرب فيرمي يعني فيرمي. إذا عنده هنا او ار يعني بروميير جروب. عندنا هنا on attend le vent. عندنا هنا يعني لو فيرب on attend. on attend مصرف في البريزون، والانفينيتيف ديال هذا الفيرب هو entendre. entendre. إذا هنا عندنا ار او يعني troisième groupe. الجملة الثالثة les parents sont allés se coucher eux aussi. إذا هنا عندنا لو فيرب sont allés. sont allés مصرفة في الباسي كومبوزي لأن عندنا لوكسيليير وعندنا البارتيسيب باسي. البارتيسيب باسي ولوكسيليير. هنا كذلك كيف الجملة الأولى هنا ساكور لأن كاينة اس. علاش؟ لأن لي بارون بلوريال. إذا ألي خدات لينا اس ديال بلوريال. الانفينيتيف ديال الفيرب هو ألي. هاد ألي راه يعني ولو أنه عنده أو إر خصنا نعرفو بأن راه من تخوازيام جروب. ديما هاد ألي ولو أنه عنده أو إر راه من تخوازيام جروب. يعني الفعل الوحيد اللي عنده أو إر وكينتمي للتخوازيام جروب. أونليزي لو غون باسيونمون. إذا لو فيرب هو ليزي. لو طون فاش مصرف هو لامبارفي كيحمل لينا لا تيرمينيزون ديال لامبارفي، والانفينيتيف ديال الفيرب يعني هو لير. لو فيرب لير. إذا من تخوازيام on serait mort de terreur. إذا هنايا serait هي الفيرب. لو طون فاش مصرف هو كونديسيونيل بريزون. الانفينيتيف ديال هنايا الفيرب هو être. إذا être من تخوازيام. السؤال رقم 2 conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. صرف الأفعال بين قوسين يعني في زمن الحاضر. إذا الجملة الأولى تي هنا لو فيرب emprunter des romans de la bibliothèque يعني استعرت الكتب أو الروايات من المكتبة. au présent غنديرو tu empruntes. emprunte ES à la fin des romans de la bibliothèque. الجملة الثانية nous finir la lecture. إذا nous je finis, tu finis, il finit, nous finissons la lecture. إذا هاد nous finissons هو اللي كيورينا بأن هاد الفيرب راه من دوزيام جروب. علاش؟ لأن لا بغينا نعرفو هاد لي فيرب اللي كينتهيو ب واش من دوزيام جروب ولا تخوازيام جروب كنردوهم لا بروميير بيرسون بلوريال يعني هنا فينيسون. وعلاش؟ يعني نعطيو مثال آخر. يعني هنا devenir إلا رديناها بروميير بيرسون بلوريال غنديرو nous devons. هي علاش دابا devenir يعني devenir واخا عندها هاد ار في الاخر راها من تخوازيام جروب. ندوزو الجملة الثالثة les élèves lire un chapitre de l'île au trésor. إذا هنا les élèves عندنا هنا lire يعني troisième groupe. إذا هنا les élèves كنرمبلاسيوها يعني on remplace les élèves par elle. إذا elle lise ONT un chapitre de l'île au trésor. دوزو الأورتوغراف. إذا j'entoure la bonne orthographe dans chaque phrase. أحيط على الإملاء الصحيح في كل جملة. إذا هنا عندنا اختيارات وغادي نحيطو على الاختيار الصحيح. إذا هنا أحمد لي une histoire يعني هنا لي لو participe
passé de lire lire. إذا هنا عندنا البارتيسيب باسي خاصنا لوكسيليير. إذا لوكسيليير فين كاين؟ واش ولا ولا إذا هنا عندنا أحمد غنبدلو أحمد بإل. إذا إل غنديرو إلا لو إن إستوار. بي هنا تي دي رومون. إذا هنا عندنا لو برونون خاصنا الفيرب. ندير الفيرب واش تيا ولا تي ولا تيا. إذا هنا تي هنا أفواغ غنديرو تيا اس. إذا سي سارة prend son ou bien son cahier. إذا هنا سارة أخذت دفترها. إذا هنايا son. علاش؟ لأن هنايا son c'est un adjectif possessif يعني صفة الملكية. أما هاد son فهي être au troisième personne du pluriel. إذا اللي صحيح هو son لأن هنا عندنا adjectif possessif. هنا les enfants sont contents. إذا كيف هنا قلنا sont صحيح على هنا. إذا les enfants هنايا troisième personne pluriel يعني نبدلوها ب elles sont contents. elles sont contents. أن هنايا être au troisième personne pluriel. ندوزو للproduction orale. Écrit d'autres titres que tu as lus. Présente oralement le nom de leur auteur, leur personnage principal et décrit l'univers dans lequel se déroulent ces histoires. اكتب عناوين أخرى قرأتها. قدم شفهيا اسم مؤلفيها وشخصيتها الرئيسية. واكتب الموضوع الذي تدور حوله هذه القصة. إذا حنا غادي نديرو على يعني الرواية ديال هاري بوتر. يعني لو تيتر العنوان هاري بوتر. لوتور يعني الكاتب جيكي رولينغ يعني كاتبة إنجليزية. لي بيرسوناج هاري بوتر هيرميون غرينجر لورد فولدمورت. يعني الرواية كتدور على un garçon ou bien le garçon magique Harry Potter depuis se découvrir des filles qu'il est un sorcier jusqu'à ce qu'il atteigne l'âge de 17 ans. يعني الرواية تدور حول الصبي الساحر هاري بوتر منذ اكتشافه لحقيقة كونه يعني ساحر حتى بلوغه سن 17. Production de l'écrit. Voici le portrait d'un écrivain français très connu, Daniel Pénac. Complète-le en utilisant les verbes de la liste au passé composé ou bien à l'imparfait. إذا هنا عندنا قالوا لنا ديروا هاد الأفعال يعني مرة في الباسي كومبوزي ومرة في الامبارفي. إذا إمتى غنديروا الباسي كومبوزي وإمتى غنديروا الامبارفي؟ إذا كنديروا الباسي كومبوزي مني كتكون لاكسيون يعني قصيرة في الزمان، ومني كتكون لاكسيون يعني طويلة في الزمان كنديرو لامبارفي. دانيال بيناك إذا غنديرو ا كازابلانكا يعني دانيال بيناك إني. علاش درنا إني هنا؟ لأن الولادة كدوز يعني في فترة قصيرة. إذا غنديرو باسي كومبوزي إني ا كازابلانكا أو ماروك. يعني دانيال بيناك ولد في الدار البيضاء بالمغرب en 1944 يعني في 1944 dans une famille de militaires يعني هو من عائلة عسكرية. et son enfance يعني هنا الطفولة، يعني الطفولة هي مدة طويلة إذا كنديرو لامبارفي. il passait son enfance passé يعني هنا passé son enfance يعني هنا دوز الطفولة ديالو au gré des garnisons paternelles يعني تحت حماية الأب. son père était militaire. هنايا était علاش درنا était؟ لأن يعني الوظيفة ديال الأب ديالو عسكرية. إذا
يعني الوظيفة هي مدة طويلة، إذا كنديرو لامبارفي. son père était militaire. والده كان عسكريا. la famille le suivit، يعني هاد المدة ديال اللي دوز فيها الأب، يعني الخدمة العسكرية، كانت العائلة ديالو كتبعو. le suivit dans ses déplacements à l'étranger، يعني كانت كتبعو في السفريات ديالو à l'étranger، en Afrique، en Asie، Europe، يعني في إفريقيا، في آسيا، في أوروبا. très tôt، يعني باكرا. Daniel, le goût de la littérature. Daniel a acquis le verbe acquérir. A acquis، يعني le passé composé. le goût de la littérature، يعني اكتسب طعم الأدب. encouragé par son père et son grand frère، يعني بتشجيع من والده وأخيه الأكبر. C'était un enfant qui a beaucoup de la lecture، يعني qui aimait beaucoup la lecture، يعني كان طفلا يحب القراءة كثيرا. et qui avait une imagination forte، يعني كان له خيال خصبا، خيال خصب. il a commencé à écrire des romans، يعني هنا الكتابة ما كتكونش شي مدة كبيرة، يعني كتكون مدة قصيرة. إذن هنا غنديرو الباسي كومبوزي. il a commencé à écrire des romans pour enfants، يعني بدأ بكتابة روايات الأطفال. ou il évoque régulièrement le souvenir de ses lectures de jeunesse، يعني حيث يستحضر ذكرياتهم بانتظام. il a publié، هنا غنديرو il a publié son premier livre، يعني نشر كتابه الأول à l'âge de 25 ans، يعني في سن 25 سنة. un essai sur le service militaire، مقال عن الخدمة العسكرية. pour lequel، يعني من أجله il prend le pseudonyme de Pénac pour ne pas gêner son père. أخذ اسم مستعار يعني بيناك حتى، يعني pour ne pas، حتى لا يحرج أباه. pour ne pas gêner son père، حتى لا يحرج أباه. إذا هادشي اللي كاين في الصفحة 9، إن شاء الله نتلقاو في صفحة قادمة بحول الله، والسلام عليكم.